نه نه ڪجهه به نه ٿي کڻان. لسي توهان کي ئي نڀاء ڪري. سڀ ڪجهه توهان جو آ، سنڀالي رکو. مکڻ نه هڻ، اسان جي لاء وڏو دل کي لوڏو اچي ويو ٿي. نه امان، جي تون نه، مون وارو پٽ يوسف ٿو ڳالهائي. هٿيارن سان پاڻ سان گڏ ماڻهو وٺيون وڃجان. مڙسيء سان نڪاح ڪري ڪنوار کي وٺي پوء موٽجان. بابا سائين ائين ئي ٿيندو، ائين ئي ٿيندو، سڄو ڳوٺ ڏسندو ته ڪمدار جو نڪاح. هتي در دريون ۽ ڀتيون، هوائون ماڻهو، هر هڪ جاسوس سمجهه. جيڪڏهن ڪوئي ڏسي وٺي ته پوء ڏکيائي ٿيندي. ڇو سائڻ، اڄ ڊپ ظاهر پئي ڪرين؟ مون کي پنهنجو ڊپ نه، پر مون کي تنهنجو ڊپ آ. ڇا تي گوڙ آ؟ ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.